ane qof waran macalin ka dugsi waran maleesi orgi orgi noqol yir maleesi orgi caad maleesi wa faami la ahay sawb orgi mar alaab ka gurigi horta isku soo dhaxday maamadi ha talo kala arag maamadi waa ayay isku wayd waay orgi mar alaab ka ka dugsi hadan isku soo kulaabana hadan soo baba qafiraa la arag orgi iyo baba qafiraa hadan tan ay arag orgi ayaa soo meel kale ku imaado waxa ay sii darmada حيوان كان ملكة عاص من أيام من حيالي أنا ملكة الكوليستون إنه يا أوليس بافو ولا سكر حاجة جديدة كنت اللي ترجع له حاجة ما بدي باور صفر وصعدنا قال قاعد ما وصل مودي تازو نو خيار مودي يا ابو قاسم ابرجي ابرجي افتح عيونك لا كلا فضل السلام عليكم ورحمه الله تعالى وبركاته ولاها قاليق نجعلها هكا انك داوي استوا مامي بو افشل اني ولا ولالكي مامي بو سونو قد ونكسن او ولبي خيسله caaw muqaalada hor waa ka duwan yihiin ee hadaa maqli jirtay lajnaha hadaa maqli jirtay waxa waayay caawi joogan ee inta waxa arki jirtay naf boy iyo ragfan arki jirtay caawa naf boy la wada naf boy baqul boy la kusoo bedelay naf boy niki dhalay waaye waa ay darantaa ma ku dhigi karaa hadalka wanaagsan naf boy niki dhalay waaye yaa naf boy niki dhalay bis waaye ee waa kana the one and only capitano oo in mudan isku dambeysay awal soo qabtay ee waxaan joognaa ama aan ku suganahay hooyga quruxda ama hooyga fashionka ama hooyga labiska ee smart shopping center magac ka garab waxa waa dareemi kartaa waa stylkan horta asxaabta meesha aan waxaan soo galay aanu nooc kale ah inta sheega marka hormali uu arkin waa sax ma habaay maxaan kala ku dhahaa marka waya waa been marka hormali uu ma arkin waa u jeediin ani wax in nuur yale la ah maahane wallahi waa soo baxa xaqiiq waay arwadaan inaba caadi ma brada in horta adduunka in runta la sheega fiican absolutely arwooyinka qaar markaa soo gashid waxa waa abu waa galay oo dil kugu taagmayso lacag leh oo dil lagu taagaa inta waa soo galay maskiin u maciin waa sax wallahi waa sax saxda sabadato ma fahmino marka asxaabta mar walbana anaga waxaan u taaganaa wixii muuqda inaan muujino been la isku ma sheegaayo carwadaana waa laga soo shaqeeyey dharkeedana waxaa laga keenaa meel kastaa laga keenaa oo dhar laga keeni karo daafaha dunida daafaha dunida marka asxaabta ha lagu soo yaacan waan ileenaa baqul bay soo dhawaa bro inkastoo hawa maami boort waa salaama maami boy waa wax badan soo shaqeynaya saaxiibkay qaaliga in badan nin walba qumniisa qorta ugu jira maqli jirtay si fiican saaxiibkay qaaliga waa ku mahadsanyahay caawa marka waa ku mahadsanaa marka anaga ku mahadsanyaha inooga martiqaada ma fahanti midda kale soo koowaa horta carwadan carwo aad u qurux badan waaye sideeda nin dhalinyarada dooqiisa qurux badan yahay markuu haddana carruur kusii daro in badan wax badanaa laga filaya haduu ilaah yidhaa ani ahaanteyda aada wallahi caawa shaati aan ka qaatay macmiil waan noqon doonaa haduu ilaah yidhaa waana ballan ilaahay insha allah haduu ilaah yidhaa odayga isku dooqaa noqon ninka carruur kala had moodaa magac ka gar smart smart shopping center ka garanay hambal yaalay walaalkii qaaliga wax badan oo kusoo kordhisay dalka oo kusoo kordhisay waxa qurxoon iyo markaa iyo qiimahagan isma laha waad u qalantaa kugu boqol doolar inta laga shubto waxaana siinaya ma yaqaan shaad sii jeeda maynasiyaan shaad soo jeeda maynasiyaan ma aqaan waa faham weyn ma fahantay waa mahadsantaa kule walaalkii qaaliga intaas adaan kugu ammaana si gaar aan kugu ammaana haddaan kasoo gudbo maami horta waa dhowahay anaana mahadsan maxaa kaloo kusoo daraa marka intaasaa wax weyne horta brada daraa tartanaa gashay waxaa lagu siiyey eri oo garle orgi gerla raayaha ka tumin adna waxaa dhihis waa ijaara xaafadaan ka ijaara waa ku qatalma taas dadkana waxaa leeyahay igraal noqdo niweynu hadlaahay niweynu hadlaahay marka dhihis waxaad arkina arkaya waa iqarnaysaa arifir orgi waxaa arki jiray markuu socosheenayahay wixiis u diyaarsaya orgi kalxanta ka jabsan oo waxna isku laabtay an markii aan ku dhaa ka meel muku geeyahay ha warta waa lugaysii gurigoo tag biyo u keena macabin ilaa shidaa shan liitar looga dalbo weligey waxaa igu yaa badan horta aniga qof habaaro macalinkiis dugsiga habaar maa laysiiyey orgi noqon layir maa laysiiyey orgi caadi maa laysiiyey waa fahmi la ahay sabab le orgigii mar alaal markaa gurigii horta musqushuu dhexdegay armaamadii hatan oo kale arag maamadii waa hooyada iska waayeel waaye orgigii mar alaal markaa kasoo bixisay haddana musqushuu kulaabanaa haddana soo baba qafiira la arkay orgi iyo baba qafiira xariirta ma la arkay orgi ayaa la suuq waay meel kale ka imaado waxa ay sii darmada xayawaankan moogtaha coos minaamin waxyaabay cunaan moogtahay alkulistoon inuu yaha oo aways bafo ola sokor waxaa ka jiray konton litr shidaal oo cabaad maamadi
باور صفر زعلنا قال قاعد موضوع مودي تازور مو خياري مودي واي مو خياري توالك قالي ما قصدك انت ذلك عاد كورة بالرسولنا الدين اللي سيالك علي صح يقعلي ساحبه ارقيان دوري وسو بدل دوره اللي فهمي كراه انا نجعله انا ارقيان دات تمن دوري كريسي لها يسيلا هرقو شايقاني اصينو اسكول احلي عسيان عشيه وجيفان هادر قاية درد ودالين هم يعني ما في فرعون ها مركب ما في فرعون عاد مركب ليس كان ملك مجيناي حازد وازدايك الطبارة لكن العقد توري صور صدرها العقد حسية ازدايك الطبارة العقد اسكدها يعمل بتوفري والله صحيح قرط بيبو كل شيء قرط انت انا انا وضع صعونا اما وضع شقين انا قد حيسو قرط قولوا قارينا واي انقو لها ان اريقو قرط مركا قاد وحيد هذا كابتن إيريجا وحاك الله يداي ما انت قلي سحان اي سمي قارك الدنباء ماشا ان ايسو نيو سيتي قرمي خلو سين كابتن بارا مدك الله دلي بال كان بالآذن واي بالآذن وحضارم واي مركا قلعي افسو مالي واي فاهم كان ارقي ما يدات لو وجوك وبدلاو مركا هذه جميلة كلا بغيو هبينك وحاتري ما أنت وحاتري قلبتي ولوجيسينا يسوي دالن عن محل يا جروي جينا واجي واجي سي تاسو كأروي سر معقلي يري معها تاسو كأروي هذا جي مربي ما فين درتها مدك لو عويا بني مسقول مركلوق أو بابا خفينا على كتاسة لي بني لي أرجع حراش وياه لا بضر حتى إيه كان لباتيس لباتا أنا كاي ورت أرجع عانا نقضى لجن واي سفيان مدك لو حو أدو عن فعه ورت سرقة السودان زينا نكت دمرك وحنا اللي زياش وانفعها إنه جسد دكسيجي هاي أساو كنت أديك ها إنه ما برا بيسن وعمود درتين مدك هذا لا برصع ولا هذا إيه كجرو صار الكلام راح عنا برصو قاعنا إيه أخذ تا أو ما أفضل ما ترجوزيا أصقى مريبي إلا وحسنا صاحبك مركا وعد محوابين كورن أو كنا صحوة دلة ويبسو عيني إلا أصاب أصاب برصتها أصاب برصتها ها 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 دولار هذا الكيس يعني صباح دولار ساعبه كوسو عليه أرجع جاب دقيقة جيز عليه أنا خوف بلا أنا هبارنا دولار ما كوك دولار تسيم ما دولار وحيرين يعني أرجع أنا حق الله يعني ما أدري دولار أنا هبارنا لسيم أرجع لي مسيني أو معنى جدوسي هبارنا لسيم لبس تحت أمبر مروك تو أوكو قلي أسافر تكسر ها دولار هرت سعر جو ها هاي مجد أفراد سعمانة لبيت وانسع بس أوكي مرك إلا يهدو أول مرة مهد علين لقامها أرجي لوسي إلا هذا ما هذا علينا لقاها إن ما هذا علي سيد مدرك هذا ما هي قدرا دق مدر دقنا عشورة وسعت أرجي ساس إديوي ما أنت لحد دورة وسعته وها أسمع عشورة لقاها عشورة لقاها إريجا ستو بيل كل جو بيل ولا قالوا إريجا به أصحابه أرتوا ما ستين عرضان أي شيء نرتاح كنت على فيلا بيري مسوي بأذان آه. قلتني وددا فيلا بيري شغالها مركب تمادد وددا فيلا بيري وااا وأنت بذحي كاسو خبانه بين برنا مركز جوسك ماذا ميديك ميديك ده عدي ساعة ولا بتمو أنت عن كيمان ميديك ميديك ولا كسوق بيرت مركز كسوق قلا بذح هو صح هو إياه ترقف كوسا صعدن أبس بالدو إياه ترقف كوسا صعدن وحاول محقق كخبانه مركز سمارتي وبوفسين هاي وضع أركي سمارتي شوبين سنتر وحاوا هدا أركويسي أبو دنا عنو وحاول دجن دنا عنو وحاول دجن مال سرير لوجدو او ما اركتي علاب تالو جيفكي وحا يالو وا اركيسا ميش ميل موقته واي ميل دان تستعمل لو كسو هرجيدا صدر موق سؤال كدن اه مركا اصحابتي قاليقا اه وا حوا كلم كان كلما كبدنا المحل هذا صوتنا اه نيفا بوي اي باخولي بوي اي كابتن بارا او ودا فديا اركي دونتين اه وا حوا نيفا بوي لك ميدنا بلا قاد هذا كو يريها مر ان سو غمن مر انو سو غيتو نيفا بوي اه اي دا عاد او جانس انا مكسينا وحدن قران كو بخاي عمل هذا كو بخا والله جاهز بلا يباس بلا حدودنا مالا لكن اقول نيفا بوي مركو قفكي الله قفكي لترتما ماشا صوفر ديست ان وحاوا وكبادينا ما وحو بادين كرمالا هاني نيفا بوي مسكي قاها لقوي ما والله انا وحو كل سنة اذي مش كل سنتين كان كان ما انتو والا الله مسكي كان مجدا عباب نبالامي هورا لو سيبا هورا لو سيبا والله والله نيكار كشو مصار ريحينو حد واسيب بلا غالا سنة والله بلامي بلامي ووالينا أوكي أصحابي ومغليسين عملتنا وحقينا محل هذا كابتن بارا إيو باخولي بوي ومديسين لنا يكسر الله نفق هذا السرقال مقارين السرقال ملكو قل حتى ملو ابن المسكين كان هذا باحشين تكوريرين هذا برايب برشيدون عنك بغينا أنا وحقينيها يا إن محل هذا وحوى صدر مغضى سؤال كان أنا ليري دات كان سوكلا سهرة هرتو كومنتي ذا كوكال أركيسين وحان إذا تسا كومنتي ذا
نف بوي إن إذن كان وقت خروج بدن أنا ونقول قاعدنا إن وحن كوس صغرنا هرت عروة عالمية إن سمارت شو بن سنتر إن مقعك مسكين ما حقيقة مركز لقاه الله إن ما أنا أها أنا جينا وحول بس كشيء جينا إن مركز سوق جشين وحد كو أركيس هذا اللي يرى أدو في فرعون أو ما أركتي ور ويليا ما أركت عروة سوق جلس أبو كو كام إسبرد محرتة لودا كم ولا يسوب لا ها برست لقطة محرتة أنا هلا صعب إديك ده هذي هرو برست هرو كده البطيء. آه أرد بروه صار غرا بقدر أبوك تبرست. بعز فاموني زواج كده مع. ما إحنا ما لقاربه. وإحنا ما لقاربه والرجل حاجة أبو ديكسي أو قسم ميسن معرتي. قسم ميسن وإحنا معرتي. إسكان هنا أمد لهونه. إن حقيقة مركان كهذا لنا. سوت ك بينك ورا أنا إسكال إيساق أبو واتوسا والله واتوسا ما أنت عارف إيد إن أنت سلك إيه أنت سا. Brother, أنا يو برادر أنا يجري. سود كواكاي. مرك الله هاي واقوان سود ك إن إيش هذا اللي قال مقصش ما يدري ما والله. والله مقصش والله قولي. سود ك. سود ك يا الواكاي. إسك شاك إيجا معها. ما لا يعني إيجا معها. ها والله. سود ك يا الواكاي وسود أورجينال أ. أو ما أركتي. مركو ساعة تميل كي أجدك تعسق إسفود ذي هاي. فأنت ميل مركو كي أجدك تأسفود ذي هاي واقوان. انا اقول لك عروضنا وانيشين أي سمارتي شوبين سنتر وحي كطالا وضد شكالا شفيلا بيري وصوجيرينة وأرك حساب لنا عن سوق بيرت مركاكي ما دين برانسا أسس عتيد ماركتي قعدت بذحي كاسو خبرني لنا عن شكالا نمديجي كاسو خبرني أدي أكسو بحديد ميل أو ماركت لقى بما يهتم لا مي سارتا الباب كذا تا المونيوم الباب فرماي واي سان فرماي فان سان فرماي واي كدر سوا محل هذا رجع كليه ولي واحد هوا فعلنا دمرنا ويا هاي أبو أبو دونك استلك ويا هاي سا قبلها وحوا نحن بأخول بوي أكل له ويا هاي سا نركله إحرام هايين كل واحد كم قن إله أمور تمشي اسمعان نحن بأخول بوي حوا ما مكفر حسنا لكن حني شيء رجع كليه معها دمر كان واحد لو هايا برأ إن بعادي هن أو معركتي استلك صباحا توابكي ترحاليه او هاد لوو كعسان ياهي بورسوين معقول وسافيه كبا او ما اركتي دمر او قروح بدن وانا لوو لبسه ولي حتى هادي ما لبسنيسو لوو لبسه دونا هدا تا دونا كول لبسيسو صاحب هدا عيال جيم تا عيال جيم كول لبسه عيال اوسبا كدا تا حريف اوسبا وانا انا قفل ما عرب واهي ما عرب انا قفل بقف كيسا ولا لبسه حتى عاد عرضو حان كو اركتا ني صاحب كي مقعس مشيغا سيجس باغا كود دمي او وان باغ او اسكو مكان ولي ما شاء الله حالي ده على هارون وعلى هارون أذاد للي كرتين سيجز باق مدبا على هارون أذاد للي كرتين إله كودر شيء إله كودر شيء على هارون سوبر ماشين أو أنا هدي لا بارود وإيجومي يعني والله بيمشوا إبادي جري والله بيبقى على هارون كأرجع لسكوها بارد جري أنا قلوا فريدة مو آه ما والله خطر والله خطر طوال وراح دائرة ما أركت والله هذا وحسيني هصبح مها ها هصبح واسكو مكانه والله على هارون والله بيمشي فيه حتى مرمرك خارطة والله بحسمين جرم كسي فيلك وصوف في رسنا موقتها فيلك مكوصوف ضدها فيلك قلنا جرم موقتها واني ايش كينا العقا الرورية إلا قلت ما شيقا فيلك قلت ما شيقا وقدرها طورا انتو كسبو دي مر عصول برسنا عديسا قول لوقلي على هارون الساس انا شلي ما عمل العقا الرورسناي
لها بارود ايشاغي بارود ايغ وين باقول بويو لا انا اسوي حن سمينينا وجهي وجهي ماركنو ميلان سو بخلينا نيكي وين ماركي نيكي يرمش حركه ساعتها اد او ما سنتي موقلك دونيسون غار شير غري ساعتي لو وداغا مان بو جنال كيس هورو وسوده حدن هورو ان سي ودنا ثانك يو انجليز كن خودا بي توغدا واو ما حد عواب عربي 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 ابرجي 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 افتح عيونك لا كلفه اه